بابا اسلام عليڪم. وعليڪم سلام. اوهان جو نالو؟ ڀانا. ڀانا، پاڻ ڪير آهيو؟ ميربحر. ميربحر، هي ڳوٺ ڪهڙو آ؟ ڳوٺ حاجي سومار. حاجي سومار ميربحر جو. اڇا ڪيترو وقت هتي توهان رهو ٿا پيا ٿيو اٿو ته؟ اسان کي گهڻا سال ٿي ويا آهن، اٺ ڏهه سال ٿي ويا آهن. هتي پهريون ڪٿي هوندا هئو؟ پهريون اسين ڪچي تي هئاسين. اڃا ڪچي ۾ هئو. ها ۽ هي جيڪو گڏي آهي اوهان جي هٿ ۾ چڱي طرح ڏيکاريو ته سهي، هي اوهان کي ڪيئن شوق ٿيو؟ شوق ننڍين کي ٿو ٿئي ٻارن کي پوء ٺاهيو ڏيو. ننڍين ٻارن کي ٺاهيو ڏيو. اڇا جڏهن اوهان سکيو ته اوهان پاڻ ته ننڍڙا هوندؤ نه؟ ها پوء اسان کي وري ٻين ڏنا. اڇا اوهان. استاد هئي. انهن سيکاريو. هن گڏيء کي ڇا چئبو آ؟ هن کي چيجن جي گڏي آ. نالو ڪو اٿس؟ نالو ڪونهي ٻيو نالو. بود گڏي. بود گڏي چوندا آهن. ۽ ڳالهه هي آ ته ان کان علاوه هڪڙي ٻي به گڏي ٿيندي آهي جنهن کي اسان اسان لاڙڪاڻي وارا آهيون اسان ته اترادي آهيون چيچ گڏي سڏيندا آهيون. چيچ گڏي. ڪڏهن ٻڌي آ توهان؟ ها پوء اها جنهن جو رواج جيترو. اها آهي؟ اها ڪيئن هوندي آ؟ خبر آهي ڪجهه؟ ڪيئن ٺهندي آ اها؟ ٺهندي سئيء تي آ. اها چيچ گڏي به هڪڙي ته سئيء کان بنا ڌاڳا ئي رڳو. اها ڌاڳي تي به ٺاهيندا آهيون. ها اها هاڻي ڪانه ملندي. ها پٽ ننڍڙيون هيڏي ته اچو. ٻچڙا هيڏي ته ويهو. اڇا ۽ هاڻي ڪيئن هتي اسڪول وغيره آهي؟ اسڪول آهي ڇوڪريون پڙهن ٿيون. ويهو پٽ هي سامهون. اڇا پٽ اوهان اسڪول ويندا آهيو؟ ها اوهان به ميربحر آهيو؟ ڪير آهيو؟ ميربحر. تنهنجو پٽ نالو ڇا آهي؟ رخسانه. مائي رخسانه ميربحر. توهان پٽ؟ ڪومل. ڪومل ۽ اوهان؟ حنا. حنا. حنا پاڻ ڪير اهي؟ ميربحر. ۽ توهان پٽ؟ فهميده. فهميده به ميربحر آهي. اوهان به هي گڏين کيڏندا آهيو؟ اڇا پوء اوهان جون گڏيون ڪٿي آهن؟ اهڙيون آهن؟ جيڪي مارڪيٽ ۾ ملنديون آهن اهي اهي نه پنهنجون هٿ جون ٺهيل آهن؟ صرف ادي ڀانا جي محنت هتي لڳي ٿي ته اسان سنڌ صحيح صحيح سو هي ننڍي هوندي کان ئي اڇا هي پويون ڇا جوڙو رکيو اٿوس ائين نه اڄڪلهه جي دور ۾ ته اسان جوڙو چوندا آهيون ۽ پهريون ڇا چوندا هئا چوٽو چوندا هئا سڳيون چوندا سڳيون ته وري پوء ٻي طرح ٿي ويون اڇا اڇا ماشاءالله تمام سٺي ڏاڍي سٺي محنت آهي شابس هجي اوهان کي پٽ پڙهندا آهيو اڇا ۽ گڊ زبردست اڇا ٻي گڏيون کڻڻ وئي آ نه ڪير نه مارڪيٽ واري نه ۽ جي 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 صحيح اڇا هي جيڪي ٻيا ملاحن جا هتي ڳوٺ آهن ڇا ڪهڙا ڪهڙا؟ اڇا نالا ڪي اٿو ياد؟ هاڻي ٻنيون ڪيون اڇا ها ٻنيون ٻنيون اٿس پنهنجو مڇيء جو ڪم به ڪن پيا. مڇيء جو به ڪن. اڇا هونء هتي مڇيون ڪهڙي قسم جون ملن؟ اهي سڀ ڪا ڪرڙي ڪو موراکو ڪو ٿيري ڪو ڪا منڊي. اڇا. ڪا پوپري. ڄرڪو ٿئي؟ ها ڄرڪا به آهن. ها اڇا هن ۾ ٻوڙ ڪهڙا ٺهن؟ ٻوڙ گهڻا ماڻهو شوقين ته ترجي ٿو. ڪڙهائيء ۾ اها سٺي آهي. اڇا باقي سيو؟ سئي جي آهي اگر ججهو هڻي گيهه ۾ ڀڳي اهو به رکندو آهين. اڇا. مڇي اسين استاد آهيون. مڇيء جا استاد. مڇيء ۾ پلاء؟ ها. ڄرڪي ۾ پلاء؟ پلاء به ٿئي ٿي ٻوڙ به رڌجي اڇا مان ٻڌو آهي ته ان ۾ واريء ۾ به پچائيندا آهن. واريء ۾ ڪٿي ڪٿي. پلو پچائيندا آهن. پلو پچائيندا. ها واري ۾ پلو پچائيندا آهن. هاڻي توهان ڪونه اهي اتي ميربحر جاتي هوندا اتي. پچائين ٿا پيا. درياء جي پاسي ۾ ٿئي درياء به آهي. درياء ويجهو آهي مون کي خبر آهي ها هتي پتڻ آهي. جي ها پتڻ آهي ته ڇٽو آهي اهو کنڀو حساب توهان کي ٻڌايو ۽ ٻيو هتان موري آهي ماڻهو وڃي سگهي ٿو. پتڻ آهي ڏاڍو هتان. ها سونڊ آ سونڊن ۾ مان ويو آهيان اوڏي مان ڏسي آيو آهيان ها ان ۾ جام ملي پئي اڇا اڇا مان ها ان سونڊن وارو رستو هتون با السلام عليڪم بابا بسم الله اوهان وي نه ها ها ڀلي ڀلي ها مان سمجهيس تنهنجي ڳالهه صحيح صحيح ادا ڏاڍو سٺو اوهان مون کي ڪافي مدد ڏئي ڇڏي اوهان اوهان جي هيء اما پڦي ٿئي بابي جي ڀيڻ ٿي وڃي اڇا هي ته گڏيون نه ٺاهي صحيح سو وڏي شابس اٿو پٽ اوهان اسڪول پڙهو وڏا ماڻهو ٿيو هتان نڪري وڃو ڪراچي وراچي وڃي رهو هتان ڇڏيو. ڪراچي اسان جو هي ملڪ ٿي ويو آهي ڪٿي ٿو ڇڏيون اباڻو. اڇا اتي وڌيڪ مئا جيئرا اتي ڍڪيا پيا آهن. ها پوء ڇا آهي پوء هو به ته پنهنجي آهي وري موٽي ڪراچي هاڻي پري ته ڪونهي گاڏيون گاڏيون پيون ٿيون هلن. ڪراچي ۾ ماڻهو سکيو هجي وڃي جاڏي هاڻ اسين ڪلهي اٽي وارا ڪٿي رهنداسين. نه نه الله کي سڀ سکيا آهيون سو اچن پيون ها اڇا توهان ته گڏيون نه ٺاهيو ٻڌڻ جا ئي ڪونه ٻڌڻ ۾ نه ايندو اڇا ماشاءالله مصروف رهندي آهي ڪم ڪارن سان هي هٿ جون ٺهيل آهن نه ماش کا ڏاڍو صحيح هليا پٽ هليا بابا ها اچ پٽ اچ واھ هي ته ڏاڍيون سهڻيون آهن هي پٽ تنهنجي اڇا نه ڊاڪٽر واڪٽر ڪجهه ڪونه آهيان ها زيور گهڻا پارايل آهن هي پٽ مٿي ته ڪر ڏيکار ها ڪو ٻيو ها گڊ زبردست هي ڀريل جيڪو آهي واھ سائين واھ ماشاءالله. هي ڪيتري پراڻي هوندي جيڪا توهان جي هٿ ۾ آ؟ هي پٽ وٺ هي مون کي ڏي. واهه واهه هي هاڻي ٺاهي ويجهڙائپ ۾ ها اتي اتي پڪڙي بيهيس هي ڦيرا صحيح ٻي ته ڪانهي نه اهو هٿ ۾ ڇا آهي پٽ گندي هن جي اڇا ان کي ويڙهيس هاڻي گندي ان کي ويڙهه اها ڪيئن ويڙهيندوس ها هاڻي هيئن ڏيکار گڊ اورتي ڪر کڻي اچ واهه يار thank you ڪافي اصل ۾ مدد ڪري ڇڏي مان واهه سائين واهه زبردست تمام سٺو هاڻي هي ته ڪم هيئن ٿي ويو پر هاڻي هن جا مونکي فوٽو به